الوزير التعليم. ايه. والوزير الصحة. وزير التعليم امنا بالله، وزير الصحة ايش دخله؟ عشان يزين نفسياتنا، يرجع الحياة من جديد. اعوذ بالله. ومدير الشرطة. مدير الشرطة ما له علاقة. طيب ممكن افهم هل وشلون يعني السنة هذه متعبة لكم ولا التركيز يروح ولا وش السالفة؟ التعب وين؟ التعب وين؟ ودي افهم التعب وين؟ بي وامي وابوي والمدرسات واللمبة والمكيف وسواق الباص، اعوذ بالله له سنة يشتغل. حطوا لنا اجازة شوي يعني كل الناس يتعبون، ابوي يتعب انه يودينا ويجيبنا، وامي تتعب انها تذاكر لي، وسواق الباص يجيبهم.